السلام علیکم ویورز، امید کریں سارے ٹھیک ہوسو، خیریت نال ہوسو۔ مارکا اڄ 12 ربیع الاول ہے، ڄلدے پئے مولوی دی خرید تے اتے مولوی محمد اقبال دی مسجد، ٹھیک ہے نا؟ ڄلدے پئے اتھائیں خرید تے، میلاد ہے، ڄلدے ہیں خرید کریندے ہیں، تہاکوں باقی ݙکھلیندے ہیں۔ ڄلدے پئے اتھائیں سویر سویر دا، ٹھیک ہے نا؟ مارکا ایندے کم چیک کرو۔ میں آکھیا اے اڄݨ سویر ہے، کوئی ریلی شیلی کائنی آلی۔ 8 وڄے دا آکھے نے اساں، 8 وڄے۔ 8:30 دا آکھے نے، میں اینکوں آکھے، میں حالانکہ 8 وڄے دا آکھے نے۔ بینر شینر ݙٹھے نے، انہیں تے 8:30 the time ہا۔ نہیں منیندا، ہݨ گھن ہے سویر سویر دا۔ اتھاں کوئی کائنی۔ ہݨ حال ہے ایویں، تساں ݙیہدے پئے، بس پل تے کھڑے ہیں، ایں جوان ولا ایں جائے ولا ایندے کنے نہ بیلنس ہے، فون نہیں کر سڳدا۔ مارکا فون کروا کروا بیلنس مک ڳیا۔ خدا دا قہر ہے، کلھا فون کیتے دی ہک دانا ہݨ بیلنس مک ڳیا۔ 1 گھنٹہ فون جیلے کرو بیلنس مک ویندے، پیکج اساں تھوڑی لئی پئے ہیں۔ توں برباد کرے نہیں۔ ابا اڳے 20 منٹ انتظار کرے، اتھاں کوئی کائنی آلی۔ اتھاں ہی 20 منٹ انتظار کراں؟ ہاں بھئی۔ اچھا میں پل تے چلو چھاں تے ماراں۔ خیال کر۔ مارکا اے آ ڳئے مسجد، خرید دا اہتمام تھیندا پئے۔ اے خان صاحب پہنچے اللہ دے حکم نال، ہاں۔ تساں نہ منیندے پیا۔ اے دیگ لݙی کھڑے جوان پکوا۔ اے خرید دا اہتمام تھیندا پئے۔ السلام علیکم۔ سائیں کیا حال ہے؟ ٹھیک ہے، خیر ہے؟ کم زور شور نال جاری ہے، باقی ریلی مزید 8:30 وڄے ڄلدے ہیں، وہی تہاکوں ݙکھلیندے۔ اوئے کتھاں ویندا پئیں؟ مارکا امجد خان جی رڑا چاول شاول کڈھیندا پئے۔ مارکا اے دیگ ہی لݙیا کھڑے۔ کیا پاتی کھڑا وے ایندے وچ؟ چھولے نے مارکا۔ اگر چھوہر چاوݨے تے زور لئی پئن۔ ہک ڳٹوں کوں چار ٹپیں چ پاوݨے۔ ہک ڳٹوں نال کیا تھیندے؟ اے مسجد دا نظام وی ݙیہدے پئے مارکا۔ تے اللہ مارکا ہݨ ریلی دا تیاری کریندا پئے، ریلی تے ونڄدے پئے۔ مارکا اے ریلی نکتا ویندا پئے، اساں ݙیہدے ہیں پچھوں نظام بݨ پیا تاں آ ویسوں اساں وی ایندے۔ مارکا ریلی تے زور لئی ویندے، چار پنج موٹر سائیکل ہن۔ اوئے تے چار موٹر سائیکل ویندے پئن۔ بس ٹھیک ہے، گھر وی سے چو۔ مولوی وی تقریراں کردیاں کردیاں صرف حضرت حلیمہ سعدیہ دے گھر تک جاندے۔ حضور حضرت حلیمہ سعدیہ دے گھر سے پھر واپس وی تشریف لائے۔ پھر حضور نے اعلان نبوت بھی فرمایا۔ میں نے کہا، اس سواری کی تو بات تو کرتا ہے جس میں حلیمہ سعدیہ والی، اس سواری کی بھی بات کرنا جس سواری پر حضور۔ اس توں زیادہ انہاں میلاد نہیں منا، اس توں زیادہ مناݨ گے تو پھر تو حضور دا دین تخت تے آ جائے۔ اساں ہور کجھ نہیں کر سڳدے، صحابہ دی طرح تلواراں چک کے تے لوکاں نوں مروڑ نہیں سڳدے، سیٹی پا کے اے تے کہہ سڳدے ہیں حضور آ ڳئے۔ ماہ مبارک کی جب غلام ہے، غلام ہے، رسول کے غلام ہے، غلام ہے، رسول۔ جائیں گے ہم عید سے بھی بڑھ کر یہ عید منا۔ اللہ نے ایک دفعہ حکومت دے تو سہی، جیسے پونے نے حضرت خمینی کو جھنڈے دے کر بھیجے، ہم پورے پاکستان پر جھنڈے لگا دیں گے حضور کے میلاد پر۔ قدراں دی، کوئی رلدا پئے، کوئی رلدا پئے۔ اوکوں رحمت کوئی نہیں لٹ سڳدا، جیڑھا لنگر حضور تے پلدا پئے۔ حضرات ذی وقار، اڄ دا اے سوہݨا من موہݨا پروگرام جشن عید میلاد النبی صلی اللہ علیہ وسلم دے حوالے دے نال، اڄ دا اس پروگرام دے اندر علماء کرام دی حاضری اور میں ناچیز دی وی حاضری رب نے مقدر بݨائی ہے۔ اور اس پسماندہ علاقے دے اندر میں پہلی دفعہ پیا آنداں اور اس علاقے دے اندر اس بربریان ایں علاقے کوں ݙیکھ کے میں سمجھے شاید چھوٹا جیہاں پروگرام ہوسی، لیکن قربان تھیواں رب دی ذات توں۔ اور انہاں لوگاں دا محنتاں، ساݙے بھائی فقیر محمد اقبال صاحب نقشبندی اس علاقے دے اندر عظیم الشان درسگاہ تیار کروائی ہے۔ یہ صرف اپݨے واسطے تیار نہیں کری، بلکہ اہل علاقے واسطے تیار کری ہے۔ جے مولانا صاحب فرمیندے پئے ہن کہ جیندے اتے رب راضی تھیندے، ایں نیک کم واسطے رب جیکوں چݨ گھندے تے اوکوں اللہ پاک ہمت وی ݙیندے، توفیق وی ݙیندے، طاقت وی ݙیندے تے وت لوگیں دے دل ہوندی طرف پھیر چھوڑیندے۔ حضرات محترم، اس پروگرام دے اندر نبی پاک صلی اللہ علیہ وسلم دا ذکر خیر تھیوݨے اور ایں ذکر کوں روکݨ واسطے وݙے وݙے لوگ کٹھے تھئن، وݙیاں وݙیاں میٹنگاں کیتیاں ڳئن کہ ایں نبی دا ذکر نہ تھیوے۔ بھاویں مکے دی سرزمین تے ابو جہل ٻیٹھا ہا، کوشش ٻیٹھا کریندا ہا کہ ایندا ذکر رک ونڄے، ایندا تذکرہ نہ تھیوے، ایندا ناں کوئی نہ چاوے۔ اوں جگہ دے اتے وی اللہ پاک نبی سئیں دا غلام بلال پیدا کر ݙیندے۔ وݙے وݙے کافریں دے سامݨے بلال دی کیا حیثیت ہئی؟ بلال ہک غلام ہا، ہک نوکر ہا۔ جݙاں اللہ دے محبوب دی محبت، زبان دے اتے کلمہ طیبہ۔ ہک تاں مارکا دیڳی کوں سیک ہے، نیڑے نہیں آوݨ۔ ماشاءاللہ۔ پاݨی سٹیندے پئن، ولا چاول پیندے ہیں۔ گودا چوکھا ٹائم لڳدی، چوکھا ٹائم لڳدے۔ 2 گھنٹے۔ مارکا ماشاءاللہ خرید چالو ہے، خرید ونڈݨ شروع کر ݙتے سے بالکل۔ اے پئے خرید چلیندا پئے جوان۔ خرید چلیندا پئیں؟ ہاں، کھاندے۔ ہاں، کھاندا آندا پیا۔ یا۔ اے ملیر سر آپ کھاوݨ تے مصروف ہے۔ وے چا جل، گھن جل، گھن، گھن جل، چلا، خرید چلا جل۔ مارکا ݙیہدے پئے بالکل خرید تیار تھی ڳئے، ہݨ چلیندے ودے ہیں۔ چاول ݙیکھو تساں ماشاءاللہ۔